دوستو، کیا حال احوال ہن سئیں؟ ٹھیک ہے، وسدے ہسدے پئے وے؟ میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل تھل ثقافتی رنگ۔ ہک قصہ پیش خدمت ہے دوستاں دی کہ ہک ہئی بادشاہ، بادشاہ تاں اللہ پاک آپ ہے، تے او ہک چھوٹے جیہے ایویں خطے دا بادشاہ ہئی۔ تے ہک ݙیہاڑے او اپݨی شاہی دا ایویں چکر لیندا پیا ہئی تے ہک اندھا بندہ مل ویندے۔ قصہ مکمل سݨسو، قصہ بڑا دلچسپ ہے، انشاءاللہ تساں محظوظ تھیسو۔ جیڑھے ویلے او اندھا بندہ ملدا ہے تے او اوکوں آہدے، بادشاہ سلامت، کہ میکوں نا اپݨے کول ملازم رکھ گھن، میں بڑا سیاݨا بندہ ہاں۔ اوں آکھے، یار، تیری نوکری واسطے وت ݙو بندے میں ٻئے رکھاں؟ اوں آکھے، کوئے نہ سئیں، میݙے کوں بس صرف ٹکر ݙے چھوڑائے، تھوڑی ٻہوں تنخواہ ݙے چھوڑائے۔ اوندی مارکا 1 ٹکا تنخواہ معین تھی ڳئی کہ 1 ٹکا تیکوں تنخواہ ݙیسوں۔ او بادشاہ دے محل اچ آ ڳیا، ٹکر کھاوے، 1 ٹکا تنخواہ دا گھنے۔ بادشاہ بادشاہ ہوندن، ہک ݙیہاڑے او ویندے، ہک اعلیٰ نسل دی نا گھوڑی گھن آندے۔ جیڑھے ویلے گھوڑی گھن آندے تے انہاں آکھیا، یار، اندھا جو آہدے کہ میں اتنا سیاݨا، اڄ اندھے کوں سݙوں تے اوندے کول گھوڑی دی شناس کراں۔ اندھے کوں سݙ کے گھنے تے آ کے گھوڑی دے نال کھڑونے، اوں گھوڑی دی کنڈ تے ایویں ہتھ پھیرا، پورے جسم تے ہتھ پھیرا۔ اوں بادشاہ کوں پچھیا بھئی ہاں بھئی گھوڑی؟ اوں آکھیا، گھوڑی ٻہوں چنڳی ہے، لیکن ہے ایندی ماء جاڑی سوئی آئی، تے ایندی ہے یعنی ݙو سوئیں آلی گھوڑی کہ ایندی ماء جاڑی سوندی ہئی، تے اے ݙو پھل ہن، ہک ایندا نر ہئی، او پچھاں ہے تے اے مادی ہے۔ بادشاہ بڑا حیران تھیا کہ اکھیں توں اندھا ہے، ݙسدی شسدی شے کائنی سی، اے کیویں تھی سڳدا ہے، ایکوں کیویں پتہ لڳسی؟ اوں آکھیا، جی چلو پتہ کر گھنو بادشاہ سلامت۔ بادشاہ ہئی، اوں دیر نہ کیتی، بندے بھیڄے، او پچھ ڳچھ کر کے ول آئے۔ مارکا انہاں آݨ کے ݙسایا کہ واقعی گھوڑی ݙو پھل ڄائن تے ہک وچھیری تساں گھن ڳئے وے تے ہک وچھیرا ساݙے اصطبل اچ کھڑے۔ بادشاہ بڑا محظوظ تھیا، اوں آکھیا، یار، اندھا بڑا سیاݨا ہے، اے تاں بڑا ڳویڑی آدمی ہے۔ بادشاہ نے اوندی تنخواہ نہ ودھائی، تنخواہ اوندی مارکا اوہو 1 ٹکا۔ کجھ ݙینہاں بعد بادشاہ دے محل دے نال واہندا ہئی ہک ندی، اوندے وچ ہک یعنی ہیرا یا او لعل آکھو، او نظر آیا۔ مارکے ونڄ کے اطلاع ݙتی کہ بادشاہ سلامت، ندی دے وچ ہک خوبصورت جیہا لعل پیا ہے۔ بادشاہ آکھے، اے کیڑھا مسئلہ ہے، ٹوبے سݙاؤ۔ ٹوبے آ ڳئے مارکا، سویر توں شام تک ٹوبے بھریندے رہ ڳئے، ریت چھݨیندے رہ ڳئے، لعل نہ لبھا۔ ݙوجھے ݙیہاڑے وت انہاں ایہا مشق کیتی، تریجھے ݙیہاڑے کیتی۔ اخیر بادشاہ آکھے، روز جو آہدے ہو اندھا سیاݨا ہے، اندھا کس دی دوا ہے، اندھے کوں سݙو۔ مارکا اندھا سݙیج ڳیا۔ اوں بادشاہ ساری حقیقت سݨائی بھئی ایویں ایویں لعل ہے، جیلے پاݨی صاف تھیندے نظر آندا ہے، جیں ویلے ٹوبا مریندے ہیں تے ٹوبے اچ نہیں آندا۔ اوں آکھیا، یار، میکوں اے ݙساؤ کہ ندی دے کنارے تے کوئی درخت ہے؟ ہا، انہاں آکھیا، سئیں، ہک درخت ہے۔ اچھا یار، اوں آکھیا، غور نال ݙیکھو، اتے کوئی آلھݨا شالھݨا تاں نہیں؟ انہاں آکھیا، اتے ہک کانواں دا آلھݨا ہے۔ اچھا، اوں آکھیا، ہار اوندے وچ پیا ہوئے لعل، اوکوں ونڄ کے چا گھنو، اے اوندا عکس پوندا اتھاں۔ اوں ویلے بادشاہ سئیں بھڄ کے بندے چڑھ ڳئے اتے، انہاں جناب چا گھنائے لعل، بادشاہ بڑا خوش۔ اوں اندھے تے وݙا خوش تھیا، لیکن اوندی تنخواہ اوہو ٹکا مارکا، تنخواہ نہ ودھایس۔ اچھا، بادشاہ بڑا خوش بھئی اندھا بڑا سیاݨا آدمی ہے۔ کجھ ݙینہاں دے بعد بادشاہ سلامت نے ہک شادی فرمائی ہے سئیں، ہک بڑے اچے خاندان اچ، کہیں بادشاہ آلے پاسے۔ تے جیڑھے ویلے او شادی کر کے گھر آئے تے اوندے ذہن اچ خیال آئے بھئی اوں ٻڈھڑے کولوں، اندھے کولوں تاں پچھاں بھئی تریمت کیہو جئی ہے۔ اوں اندھے کوں حال ݙتا بھئی آ بھئی اساں تاں ہک رشتہ شادی کر آئے میں، تے آ تیکوں اپݨی بیگم نال ملاواں تے میکوں اوندے بارے ݙس۔ اوں آکھیا، ایں نہ کر، میکوں کھڑا دروازے دے ٻاہروں۔ تساں اندر کرائے ڳالھیں، میں تہاݙیاں ڳالھیں ٻاہروں سݨساں، جے وت میں تیکوں ݙسیساں بھئی او تریمت کیہو جئی ہے۔ مارکا بادشاہ تے بادشاہزادی اندر حال احوال کریندے رہ ڳئے، اندھا ٻاہروں دروازے تے سݨدا رہ ڳیا۔ بادشاہ ڳالھیں شالھیں مکا کے ٻاہروں نکلا تے بادشاہ اوکوں علیحدہ گھن ڳیا۔ ہاں بھئی بادشاہ، ݙسا بھئی اندھا، کیڑھی تریمت میݙی کیہو جئی؟ اوں آکھیا، سئیں، تریمت تیݙی ہے تاں چنڳی، اللہ تیݙے نصیب کرے، پر ہیوی کنجری دی دھی۔ او بڑا حیران تھیا، اوں آکھیا، یار، اے کیویں ڳالھ کریندا پئے؟ اوں آکھیا، اچھا بادشاہ، توں پتہ کروا چا۔ بادشاہ پچھاں بندے شندے بھیڄے، اپݨے وزیر مشیر، مارکا پتہ لڳ ڳیا کہ واقعی او ہک رقاصہ ہئی، نچݨ آلی ہئی، بادشاہ کوں پسند آ ڳئی ہئی، بادشاہ اوں نال شادی کیتی ہئی، اوندے وچ ہک بیٹی تھئی ہئی، تے او جیڑھی اوں پرنائی ہے، واقعی ہک نچݨ آلی دی دھی ہے۔ اندھے دی تاں گݙی چڑھ ڳئی پورے دربار دے وچ، واہ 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 تھیوݨ لڳ ڳئی۔ ہک ݙیہاڑے بادشاہ اندھے کوں سݙا، اوں آکھے میݙے بارے ݙسا کہ میں کے شے ہاں۔ اوں آکھے نہ سئیں بادشاہ سلامت، تساں بادشاہ ہیوے، میں اگر تہاݙے بارے تہاکوں ݙسا تاں تساں میکوں بالکل ہی مروا سٹیسو۔ میݙے کول اے ڳالھ نہ پچھو، اے ڳالھ بڑی رازدار ہے۔ بادشاہ نے آکھیا کہ میں تیکوں ضمانت ݙینداں کہ تیݙے سر دی سلامتی ہوسی، تیکوں میں مریساں نہیں، تیکوں کجھ ہی نہ کریساں۔ خیر، اوں آکھیا اچھا وت اے ڳالھ ہے نا، تاں وت توں وی کہیں کراڑ دا پتر ہیں۔ بادشاہ کوں بڑا طیش اچ آ ڳیا، غصہ آ ڳیا، اوں تلوار چھکی، سدھا لڳا ڳیا ماء دے کول۔ اوں ونڄ کے ماء کوں آکھا، اوں آکھیا مرے اماں، اندھے فلاݨی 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 ڳالھ کیتی ہے، ساریاں سچیاں نکلیاں۔ اڄ او میکوں آہدے توں کراڑ دا پتر ہیں۔ میکوں سچی سچی ڳالھ ݙس چا، نہیں تاں میں تلوار نال تیݙا سر لاہ سٹیساں۔ اوں آکھے نہ کوڑیج تے نہ پھکیج۔ پہلے تیݙا پیو کراڑ ہئی، جیڑھے ویلے میݙے نال شادی کیتی ہے۔ بعد دے وچ اوں کلمہ پڑھ گھدا ہئی۔ پیو تیݙا پہلے واقعی ہی کراڑ ہئی، اوں آکھے، تے جیڑھے ویلے اوں میݙے نال شادی کیتی، او کراڑ ہئی، تے توں ماء دے پیٹ اچ ہاویں، تے بعد اچ او مسلمان تھی ڳیا ہئی۔ اندھے دی ڳالھ اے وی 100% سچ ہے۔ بادشاہ سدھا ٹرا، او اندھے فقیر کول آیا، تے اوکوں آݨ کے آکھس، میکوں ہکا ڳالھ ݙسا، یکیاں ڳالھیں تیݙیاں سچیاں ہن۔ میݙا تیکوں کیویں پتہ لڳے بھئی کراڑ دا پتر ہے؟ اوں آکھے، ویری سمپل ڳالھ ہے، میں کاشر ہمی کریندا تاں ہی میری تنخواہ 1 ٹکا، میں تیکوں گھوڑی دی سنڄاݨ ݙتی ہے تے میری تنخواہ 1 ٹکا، میں تیکوں ہا ڳول ݙتے تے میری تنخواہ 1 ٹکا، تے میں تیکوں ݙسائے بھئی تیری ذال کنجر دی دھی ہے تے تنخواہ 1 ٹکا، میں تیکوں اے ݙسائے کہ توں کراڑ دا پتر ہے تے تیری میری تنخواہ او 1 ٹکا۔ اوں آکھے میکوں پتہ لڳے جیڑھا اے تنخواہ نہیں ودھیندا پیا، ہے اے کراڑ دا پتر۔ مارکا، امید کرینا کہ میݙا اے قصہ تساں دوستاں کوں پسند آیا ہوسی۔ اے قصے گھتݨ والے لوگ ہی دنیا توں ٹر ڳئے۔ اے قصے اوں ویلے جیڑھا ساݙا جمہور دی آواز پروگرام ہوندا ہئی، اوندے وچ اے گھتے ویندے ہن۔ اساں اپݨی ثقافت کوں زندہ کرݨ سانگے اے قصے ولا دوبارہ گھتیندے ویندے ہیں۔